وأنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أنت هذا هو الأرتيسون ولا يبوبشي تيون دبيسي مرادمين تيب العقل سيوحل يهربوا بقول كير بطمان بقول بالهيد وهذا يعني وحي الإرسي اللي بان دبوا قبيل كين ما هي ما هي ما هي حس بقى كين يا قبيل محل دواك حس بقى كين إن شاء الله تعالى وحمل تعالى من قاتشلا قاتشلا الله تعالى من إن شاء الله تعالى مسلم مصر الله تعالى إن شاء الله تعالى قبي أهلنا الله تعالى إن شاء الله تعالى إحنا الله تعالى إن أنتم ما أنتم ينقبوا في له أنت وانسكن نارنا إن شاء الله تعالى تعليت بقول كيف الشريعة توم بتشت كيف قليل إن شاء الله تعالى تعليت إلا سكندري بلا اسمه خليك إن شاء الله تعالى أفلت سيار سرا لوسو أجاسمي أو دارنا يدي شركة قلها دحيح يحس بجها عدالة يدريل كوعد أيها اللقو دورتي مشرح حمد حوينة يحس بقاسي والله دورتي إجن الفيصل علي ورابي سيدو كلانا وحالة دورتي مشرح كوحيقينك عمد حوينة يحس بقاها عدالة يدري الكيوعيد والله دورتي برفيسور عبد الرشيد دعالة ديرية وكمك على رشينة حفلة داني وحكا سوقيب قلي بادي بهار دوركا لن يرادة وايه الكاية وحكراتكا يمسولين تحس بقاسي وقهرين مسولين تحس بقاسي وحانا خدل دودي كمي دها een marti sharafta kale ee ka soo qayb galay maanta madashan aanu u qabannay in aanu ku soo hurlo madaxdii xisbiga uga qayb gelisay tartanka madaxtooyada ee doorashada jamhuuriyadda Soomaaliland oo dhici doonta 13 bisha November 2024 ayaanu idin soo gudbin doonaa inta aanu galin liiska runtii waxaan rabaa iyadoo hordhaca inaan ka horeysiyo sida aad la socotaan caadooyinka doorashooyinka waddankeennu waa kuwo ku dhiigbaxa waddanka oo qaali ah oo aan u adkaysan karin cid kasta oo ka qayb gelaysa tartanka mushaaxinta adduunka dadku marka ay codeynayaan cidina ma dareento qaylo isu soo bax durban qof kasta oo murashaxina dadka codbixiyeyaasha wuxuu ka iibiyaa isbeddelka iyo waxqabadkiisa iyo wuxuu rabo inuu ummadda u qabto dadkuna taasay qiimeeyaan oo dhegaystaan ma aha ummadu taagan inay murashaxiinta shaxaadaan inay doorashada kharash ku kordhiyaan in dadka lagu dhibo waxaan rajaynayaa oo aan ka codsanayaa codbixiyeyaasha reer Soomaaliland in aynu dhaqankaas qaaliga ah ee kharriban ee lagu nool yahay in had iyo jeer wax la weydiiyo dadka doorashada u taagan in la iska bedelo oo dadku ay qiimeeyaan yaa wax idin tari kara yaa wax idin qabanaya yaa isku keen haynaya yaa maanta Soomaaliland halka ay taagan tahay horo uga wadaya intaa inaad qiimeysaan oo codkiina ku bixisaan oo durbaanada iyo sacabka iyo kharashka badan aad iska daysaan danteedana aynu soo jeesano aynuna ku doorano xisbiga cudid cidda xisbiga ugu tali doonta waxaa araajidooda noo keenay murashaxa guddoomiyaha xisbiga cudid oo ah murashaxa madaxtooyada mudane Faisal Cali Xuseen iyo ku-xigeenka murashaxa madaxweyne ku-xigeenka u tartamaya shagada madaxweyne ku-xigeenka ee xisbiga daryeelka iyo cadaaladda Professor Cabdirashiid Cali Diiriye Cabdicaale Diiriye codayntii iyo qaabkeedii baynu bilaabaynaa iyo tiradeeda in la ishabeeyo waxa codaynta leh golaha dhexe ee xisbiga xubnahooda ayuunbaa codaynayaa waxaan filayaa dadka goobjoogayaasha iyo marti sharaftuba inay gaar uga baxaan oo gaar loo fadhiisiyo si codka iyo tiradiisu inoogu fududaato iyo sug waxaan rajaynayaa dadka marti sharafta ee aan codaynta iyagu xaq u lahayn ee martida in meel gaara la fadhiisiyo ayaan ka rajaynayaa guddiga dhinacaana inay fadhiistaan dadka tirada codka bixinaya si loo sugana ay xaka fadhiistaan dadnaantiinba soo dhawaada ugu horeyn marka labaad waxaan u mahadnaqayaa
وزي عكتم وبرنا أولن سلوليه الغفر إلا عيبا إلا إيو عرقاب إلا أولا إلا برعو إلا بيغرب أوزين قبيلي بورنا بطان ما سولوين إنا الجدورنا كسونا وانا نوانا نسوكي سمدونا وان سوكا قابلنا إنا وأنا أقول لك أن أنا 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 إنه ما تقول عياته حكمة دليل فيصل حسين ويعطها ونوضع بطا وعلمها كوبكي وحقاري دوطا وصنع تقول ثلاثة ربما قبل سبعه الله أنت صوت بقول الشيء الله الحمد التالي ما أنت شارس باهي ستان شارس كقبائي ليستا حسب إذا سطح يلا أفضل سنة الله أي شري ما تقولين حسب سطح يلا أفضل سنة شري وإذا ميني هو هذا على شخص لا نعلم الله لا سبوا اسبوعين مني بس في حياة بس الشراء إلى لا من هذا لا نعلم وحفعنا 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 انت صوت شرب خلصان هذا هو أي إنسان وأكثر عالم عن سيدي وانا هيا ذكي هل كان يقف سنوين اللي هو كالبك لا سيدي شكور ليتال هذه أنا وردي سلام وسلام عليكم ورحمة الله وبركاته وقت موسوية وحنا تويني دولا وعيد ويا توركني وعيد بعد شوي مانيا توركن تورسنا فايسا فاكسكالي ugu dambeyntii waxa xafladda soo afmeeray injineer Faisal Cali Waraabe oo ka hadlay waxyaabo badan iyo sidoo kale xafladani ama munaasabadani faa'iidada ay u leedahay xisbiga ayaa waxa uu yiri walaalayaal waxaan idinku mahadnaqayaa oo aan mar labaad idinku mahadnaqayaa oo mar saddexaad idinku mahadnaqayaa xilka maanta culus ee aad ii doorateen waxaan Ilaahay ka rajaynayaa inuu ii fududeeyo waxaan ballan qaadayaa إبعدان إيقو هوغين إيقاد إيقو بدار إيسان إن شاء الله مانتا وعرور راخت كبحي مانتا بواني دين أوغاهي وابشارو قلدي دي قبقابتا إيه شرقان ولا عندي حق أو إسلاعة سندقولها دي صدحية لواطنات إيه حزب موسوج ري بشا بشي دي أيام سمينا لونكو ليو كوبي حزبك قلت لاس آد يا آد بان المحطة الياسية ولكن أسوأ الشيء يبدأ يرى النظام كيش غير صح أيه النظام كيلاني وعركتين صدق يلا وطن كاسن سياسة دكتور شلي شلي العاج ولقى كم سوق لي سوى مال ولقى مشارك ما قام صعب كي كان كذي أنت أحد الأول أرتي سوق ولا يبوب شلي تيون دم بيسي مرادمين تجيب العقل يسي واحد إذا هم بقول كهل ما تبغون قول بالهيد وهذا يعني وحيد مرسي عندنا واني عركي ما يعركي وطني وطقان بلعبي يو كاكا عاي واني يدي كان يستطيب مالون هيا كاسي واشيعي وحمد شو وسوي بالوين نوت واني يدي كان يمكا حنقا ليساني واني يسيق اندورس قدي يوالا دي وحا وحيا دي عنو قرن بانو يمن قرن مالدوني اللي بان تبقى قبيل كيني ما يمان يمان يو حسبقا كيني قبيل محل دوانك حلت بها كيني إن شاء الله تعالى وحاول تقال من قاتلة قاتلة الله تقال من إن شاء الله تعالى مسلم مصر الله تقال من إن شاء الله تعالى قبيلة الله تقال من إن شاء الله تعالى إحنا الله تقال من أنتم ما أنتم وين قبوا فلا أنت ورزقنا النار إن شاء الله تعالى تعليت بقول كيف الشريعة توم بجت كيف قليل إن شاء الله تعالى تعليت إلا سكندري بلاش ما خليك إن شاء الله تعالى عافي ما بقول كيف الشريعة توم قف كست وقف كسر يسوع مال لان بيه بقالها تشوقي وين عافي مالها لا إشاء الله تعالى وكشغينا وين سمين كرنا دل كين هو خضم دل كين هو خضم وحما سمين دونا الشرعي لو ما انقشرون لو ما انقشرون سمين دونا وقفوا دينا يقف كي وحوطا يقفوا دينا دونا إشاء الله تعالى بيش أفرتين صدح الحسباء سكوه مانية هدي الله إله
بسزحيد وحن وضبا شليتان كسوق ولا إنا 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 كاهن إنا وزير كاس إنا وزد ورقد يخرو بس أفرك الله يسكون منيا وحن كي يلنا أفرت عليه من نهري على محيط هاي كل ودفاع قرنك لا وحوي سكيور تجينا نبتقل يدينا صدق وحوي دور شدينا إن مل أن أن كهرين إسكتاعم أفر وحوي إم إيه يودا إنا إسكتاعنا دون إن شاء الله تعالى ولا هكذا الدولة دي ما تشرتو سوماليا ما تشرتو وحي كم مقام تقول إننا قاعد شقينين واحد دولة إلى ما تشرتو إننا قاعد دولة له إننا وحي شرعي هاي إننا قاعد نبض كهني إننا قاعد دور شك هني وحوي إلهي ما دحنا إنه يعيش ما دحنا نقول ما تعيش إن شاء الله تعالى إلهي ما دح بركة سين الله كهنا إلهي هو إستعلاه نجيه إستعلاه ما إنه حد إنه كتاب كإلهي السنة رسوله قادنا قبل يالدي لك تيجي ميسة كام قادنا كام قادنا كتاب كإلهي ما قادنا سنة رسوله ما قادنا عليه السلام كاساي نو بلانا كاساي نو بلانا ولا لي أروح لنا هاي هني يجبينا وينو كات كان إن عدو جينا فرعون بينو يجبينا محمد سياد برمي لك حلوينا مع محمد كلاش بينا قاعد كان محمد كلاش أنا يا ما أتكلم كذا ما فيني أنا أتكلم كذا ما قال لك قال لك أنا أتكلم كذا والله أنا أبي تشيلي بقى في لاين تشيلي هاي تشيلي هاي تشيلي بودا بقى في لاين تشيلي هذا كبير هذا مطبع هذا كبير يا يا نوال يا يا وزاحوي ساسين ويانا ربيل أحمد يري سي بي تي في هرجيسا ما شاء الله سود وهذا لجانكات شركة تلسوم محمل وحي كود ديارسي أديك إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سكر جوالهين وغوتشي وإيشا بليك تيدا انتو سو قدلانايو هذا البقم هاقر اللي ايكو استعمال سوشيال ميديا كنا داوا ورركا عيارها ايو اونلين جيميسكا هادبا محمل سو قشو قرقاقا حفيسكاقا ايو قوبتا دا شقو فضلا نقال سو حديد نمبركا قابن